पौन पारे से पूरा पारा यानी 1 पाव पारा पढ़ेंगे और 25वां पारा हमारा पूरा कंप्लीट हो जाएगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द नज्जैना बनी इसराईल मिनल अज़ाबिल मुहीन मिन फ़िरऔन इन्नहु कान आलियम मिनल मुस्रिफ़ीन। वलक़द इख्तरनाहुम अला इल्मिन अलल आलमीन वआतैनाहुम मिनल आयाति मा फ़ीहि बलाउम मुबीन। इन्न हाउलाइ लयक़ूलून इन हिय इल्ला मौततुनल ऊला वमा नह्नु बिमुंशरीन। फ़अतू बिआबाइना इन कुंतुम सादिक़ीन अहुम खैरुन अम क़ौमु तुब्बइन वल्लज़ीन मिन क़ब्लिहिम अहलकनाहुम इन्नहुम कानू मुजरिमीन। वमा ख़लक़ना अस्समावाति वल्अर्द वमा बैनहुमा लाዒबीन। मा ख़लक़नाहुमा इल्ला बिल्हक़्क़ि वलाकिन्न अक्सरहुम ला यअलमून। इन्न यौमल फ़स्लि मीक़ातुहुम अजमईन यौम ला युग़नी मौलन अन मौलन शैअन वला हुम युंसरून इल्ला मन रहिमल्लाहु इन्नहु हुवल अज़ीज़ुर रहीम। इन्न शजरतज़ ज़क़्क़ूम तआमुल असीम कल्मुहल यग़ली फ़िल बुतून कग़लिल हमीम ख़ुज़ूहु फ़अ्तिलूहु इला सवाइल जहीम थुम्म सब्बू फ़ौक़ रअसिही मिन अज़ाबिल हमीम। ज़ुक़ इन्नक अंतल अज़ीज़ुल करीम। इन्न हाज़ा मा कुंतुम बिही तमतरून। इन्नल मुत्तक़ीन फ़ी मक़ामिन अमीन फ़ी जन्नातिन वअयून यल्बसून मिन सुंदुसिन वइस्तबरक़िन मुतक़ाबिलीन कज़ालिक वज़व्वजनाहुम बिहूरिन ईन यदऊन फ़ीहा बिकुल्लि फ़ाकिहतिन आमिनीन ला यज़ूक़ून फ़ीहल मौत इल्लल मौततल ऊला ववक़ाहुम अज़ाबल जहीम फ़ज़लन मिन रब्बिक ज़ालिक हुवल फ़ौज़ुल अज़ीम। फ़इन्नमा यस्सरनाहु बिलिसानिक लअल्लहुम यतज़क्करून फ़र्तक़िब इन्नहुम मुर्तक़िबून। सूरतुल जासिया मक्किय्या। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हामीम। तंज़ीलुल किताबि मिनल्लाहिल अज़ीज़िल हकीम। इन्न फ़िस समावाति वल अर्दि लआयातिन लिलमुक़िनीन। इन्न फ़िस समावाति वल अर्दि लआयातिन लिलमुमिनीन वफ़ी ख़ल्क़िकुम वमा युबस्सु मिन दाब्बतिन आयातुन लिक़ौमिन युक़िनून। वाख्तिलाफ़िल लैलि वन्नहारि वमा अंज़लल्लाहु मिनस समाइ मिन रिज़्क़िन फ़अह्या बिहिल अर्द بعد موتها وتصريف الرياح آيات لقوم يعقلون تلك آيات الله نتلوها عليك بالحق فبأي حديث بعد الله وآياته يؤمنون ويل لكل أفاك أثيم يسمع آيات الله تتلى عليه ثم يصر مستكبرا كأن لم يسمعها فبشره بعذاب أليم وإذا علم من آياتنا شيئا اتخذها هزوا أولئك لهم عذاب مهين من وراء
مأواهم جهنم ولا يغني عنهم ما كسبوا شيئا ولا ما اتخذوا من دون الله أولياء ولهم عذاب عظيم. هذا هدى، والذين كفروا بآيات ربهم لهم عذاب من رجز أليم. الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه إن في ذلك لآيات لقوم يتفكرون. قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون. ولقد آتينا بني إسرائيل الكتاب والحكم والنبوة ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين. هذا بصائر للناس وهدى ورحمة لقوم يوقنون. أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون. وخلق الله السماوات والأرض بالحق ولتجزى كل نفس بما كسبت وهم لا يظلمون. أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون. وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إن هم إلا يظنون. وإذا تتلى عليهم آياتنا بينات ما كان حجتهم إلا أن قالوا ائتوا بآبائنا إن كنتم صادقين. قل الله يحييكم ثم يميتكم ثم يجمعكم إلى يوم القيامة لا ريب فيه ولكن أكثر الناس لا يعلمون. ولله ملك السماوات والأرض ويوم تقوم الساعة يومئذ يخسر المبطلون. وترى كل أمة جاثية كل أمة تدعى إلى كتابها اليوم تجزون ما كنتم تعملون. هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين.
وأما الذين كفروا أفلم تكن آياتي تتلى عليكم فاستكبرتم وكنتم قوما مجرمين وإذا قيل إن وعد الله حق والساعة لا ريب فيها قلتم ما ندري ما الساعة إن نظن إلا ظنا وما نحن بمستيقنين وبدا لهم سيئات ما عملوا وحاق بهم ما كانوا به يستهزئون وقيل اليوم ننساكم كما نسيتم لقاء يومكم هذا ومأواكم النار وما لكم من ناصرين ذلكم بأنكم اتخذتم آيات الله هزوا وغرتكم الحياة الدنيا فاليوم لا يخرجون منها ولا هم يستعتبون فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم